سلام كبر سمعتنا كما يكنيكم كما يتخونوا ساهم زلكم محمد إسماعيل دالا بناي زمدب مدرخنايو لومي كم وترو هذا قاش حي ما تقلهم قاشاناتو قبل بادرا يخون كسافة تام مدامنا مسانا حالكم كتصنعوا بخبر عدم حاو قبل كما يكنيها كما يتخون روحس حدش عامت روحس حدش عامت مع خاون كبر حاو محمد إسماعيل بزي قاتامي مع سلام كقربي ذلهم ونقولهم سمعتها نقول له زبير تراون أبقروان نبروحو قنزله نتي زبي كريستنا تبوك كريستماس عليكم تكون تصفى يقبر نزي عمت حدش عمت عمت تعنا عمت الفقري عمت عدقات يقرم بهال حبراو سرح نقبرلون نابتي حدث علينا نبلون تقرلون كقبرلنا تصفى نداتمنه حدش عمت نقولكم كودي ذلي يغني اللي يغنى فرص سمعتنا نايلوم معالتي زعبانا مس أتو قبراي بزعباتي سو زونات فوزر لو السن مع مسارح زونات فوزر لو صراحات بزملكة تسبح زبالة عرستات حيزنا ماتينا لنا نارتي تقلتن حتى يكعدتو أما تقلت شان عسران حمشن ندلاتي فتحي بزملكة كما يتزاجي متولو الصحاء بحلفينا ناي مساقري منقستي أبسدت بزملكة كما يتقنقمو انتاي جرنا يخون تولو بحجفة انتاي خنقبرينا يخون تولو سكبنا البات بزخ جمر بزي حد تشن إسران حمشن زازي مناسنا كنت تشن إسران شدشن مزعل نامو جنقام نزاعمت بزملكة أبوز لك جنقام دايما أقداسيو صراحات بحلفي أب حدش كفالناي عمد كلمة لنا نتي زحالة فصراحتنا جمجامات نحرزي قبرنا له انتاي قرنان انتاي قبرنان انتاي دمعناي دمعنان جبن نقرات قلوت كوين هرأي كإليني سلازي بشنخناي مساقاقري منقستي زي كالعلم بسسل استورحي جمجام نقبرينا تي زقبرنا نتفتات كله بصحفي زقرب مجلس كساب كمانا كندانا زأكل صحفا زوت نقدام زلو إلى أي مسلنين بزوحينا نصحف كله تي نقبرو نتفتات أبصحفنا أمنينا مغنياتوس كسنة دالوا بحرك آتي تقبرنا يو سؤال كابناي ليب سيرفيس ترايد يكونه دوكومنت الدخول نقرات تحاسكم زلو بزبل نقرات سلازي أبزيناي متقال لي ناي عامتون حجي بزقربا جزيب ناي فلماسومن ناي جنور مالتي انت حمق 4 كسب 50 حدا قص زخون جمجام صحف كومبايل دهون الريبورت كان قرب مهنا بقدمية كان قربكم يدلي انت هنا جن قال ونابزي ناي انترفيو انت تقسنايو بطعمي صبغ يبل ابتي فلما الجمامرا بطعمي مورال زلو صبغ جامرا بكله نتفتات مالتي اتي كبابي جنوريتات زغر مكا زمسغاغر منغستي دارغات كل زغبرنا صعرتات عندو بولو غزي خوينو بزحات تشن كنركب كيلناينا كابناي امريكا كونغرس والله كابتا متقاللت نايتا 14 جميرا ببرات شيرمان تجمرت مس بريزيدنت بهدوراي تراخيبمو نمنتاينا ستيت ديبارتمنت مزومناي تقاومو كنسرح ندلي نتانا نسرح كمون فاينانس أو حاجز كنهب يقول زازربان مجمرة زي خب أف أمريكا كم تملق غيرنا هنا ومتن كان عو فلو أب دا حزنا خاخن كي جميرنا نيرنا تحريق أب بجزي ناي كونغرس وانا كابتي كونغرس ناي تي جزامالتي بدحريق كابتي ناي inauguration دي عدو مخاء عدمي لمساقاقر منقصهم زي مصون نتي منقصنا إريترا زي مصوصنا بانا خصدولنا بقيعهم بطعمي دسيلنا كم مخابو حليفون كساب له مخطا نابتناي دبلوماساوي سراحات زبل كم حاول أنتاق نقبر كاب كلهم من يهم السغم تزبلنا لومي نبخيل لو جزيرة يكون انتاي داتي نحنا ونأكلنا يتفتح كوينا كوتا مقدسات إنا نهب تجزي بخيات قدم حليفي الجين تايو جزي مسيخا أكلنا يتفتح كون كاخ ما يقرنا هم نفتح نقرات نزبل مس كونغرس بصحفات متن
كلها كأب بروشور كل زتجاجوه قدم بأكل تراخيبنا نلازبلو خناتات تحرك بأوفيسهم تعديمين تحمقنا حدا 4-5 كسب حدا ساعة أبحث صار جزء زغونة أرتفول زغونة زتمالئ ناي دبلوماساوي سممع معهم زعلم زيها كحكة غنية كم تنايك أدم يوح علم يلنا انتهى لا كل جزء نحب قلت إقمين عم زملكة نحب زي هلا هو تاقبري جزيها زت فعلك نزمناي سنترز وي هاوس اوف ريبريزنتاتيف اوف امريكا نراقبوسي كابتي زغر مكم نصم قدام يسرحهم كلي لامريكا زملكة راي سلازي تا اريترا تبلن ناتنا كوزن قدفدو تشامبيون كوبرو نخصم عناون كتور زغونه ممللاساتن مخخح مع صوتاتن اندا غبرنا اينا مساقا حوس ابيلنا انتاي تقمتاتنا امريكا سين تاي ያለው አብዚ ሁነታት ናይ ኤሪትራ ፍታሕ ንፈተናደሲ እንታይ ዝመስል አለው ንፈልጦ ነገራት ብዙሕ አለው ንኣብነት ኣብ ናይቲ ወሽመጥ ናይ ቀይሕ ባሕሪ ነቲ ሰላማዊ መንገዲ ንምሕላው እቲ the business corridor ናይ ቢዝነስ ኮላይ ታንከርስ ናይ ጋስ ናይ ነዳዲ ዝተሓላለፈሉ ብጣዕሚ ተደቢዘስ ኤሪያ ስለዚ ኣብዚ ሸነኽ ዝውን ሓደ ብሰላም ዝካየደሉ መገድታት ብዘይ ኤስኮርት ተን መራኽብ ብሰላማዊ መገዲ ክመላለሳ ይደልዩን እዮም ምስኡ ኣተሓሒዝካ ከዓ ምስ ዘለዎም ፀገማት ብሕልፊ ኣብዚ ናይ የመን ዘለው ሁቲ ብዙሓት ሚሳይላት ናብኦም ስለዝድርብዩ ኣሜሪካ ፖሲቢሊቲ ኣብቲ ወሽመጣት እቲ ገለ ዓይነት ምፅግጋዓት ክደሊ ትኸውን እያ እቲ ናይ ራሽያን ናይ ቻይናን ምትእታው ከዓ ንዘክሮም ንሶም ደክዕንድሩ ልሕሸኩም ንብሎም ኢና ምክንያቱ ኣብቲ ፖሊሲ ናቶ ናይ 22 ብጋህዲ ነጊሮም እዮም ኣሜሪካ ቻይናን ራሽያን ኣብ ውቅዕ ምድራስ ቁልና ንሪኢና ኢሎም እዮም እንኮላይ ነዚ ሓድሽ ዘሎ ጀነሬሽን ናይ ኤሪትራ መራሕቲ ከነዳሉ ክንጅምር ኢና ዝብል ፖሊሲ ኣውፅኦም ነይሮም እዮም ስለዚ ንሱ እንፅቡቅ ምዝኽኻራት ጌርና ነምፃሎም ኢና ድሕሪ ንዕብየት ዝምልከት ኮይኑ በቲ ዘለዋ ፀጋ ናይ ሃገርና ማዕድናት ይኹን ወዘተ ኣብዚ ሰዓት እዚ ንፈልጦ ነገር ኣሎ እሱ ከዓ እንታይ እዩ ዋናው ተዋሳኢት ናይቲ ማዕድናት ዘላ ምስ ኢሳያስ ተሰሚዓ ቻይና ሃገረ ቻይና ከዓ ነቲ ዘሎ ነገራት እንዳመዝመዘት እንታይ እቲ ናትና ረብሓታት ክንፈልጥ ዘይከኣልና ኣበይ ዝኣቱ ዘለውን ዘይንፈልጦ ኩነታት ስለ ዘለና I think مبلع زبعد ناي بلعيو عينت كم زمثل I think مش أمريكا خن عبير له نخيل بترانسبارنسي كله يخيلي بزبل نجارات تقول كا إتزلنا فولي معدنات نتيجة الإكسبرتيز كابون بمتكام yes strategic house هنا partnership ناي business ديو ناي كل نجارات كنكبر كم نخيل نيناقرام إزيتات كأوروبا قالوا أنت هلو تسكفتين كني تسكفهم نعومن إذا مرحلة زبل أبا إريترا زلوا ودي 8 عمد كوينو ملو تعنا زي بلو قال أنا قرنت تفرتخ جيروسي أنت عينا هنكون أنت عم تسبيوه أنا أركض متساي كلندو إريترا فايلت ستيت كون عين كلندو إذا دي دوات نا أمريكا إذا دي دوات نتزوبانا معناته مستنكلوا أدلوا محزتهم منون سلام كم زينه هو فلوت سلزونه سلزي إذا نجارات الزنديام كم إمرجنس خوينو خرّلو بشان نحن أمريكا نتقمهم كتبلون نتقم إريترا إذا بودكاتنا إريترا خدات أمزخيل منهم زتقربه وي فايس بريزيدنت وي ديبيتي برايم مينستر وي بارلمان وزت زيبلنا بايتو زيبل عدسي إذا بتاعم أقداسو مهانو ينقرونا ننورم مو كابتو بزح إذا عدتوني مون تايم مسلك كم ممكن يكون مرحيبون وازم your guess is as good as mine ولا حدا نفلطو ነገር የለን አይናይ ባይቶ ይመጽዩ ማን ይድጽባህ ይመራህ ይخبلنا بطرطار መልክዕ ኩሎም ከም ባዕሎምን ዝፈልጡ ወገን maybe ንወድዶ ይኸውን ዝብል እዚ ዘረባታቱን ይልዓሊ ትመንጎ ማለት እዩ ካብኡ ሓሊፍና ምስ ብርክ ዝበለ ብርክት ዝበሉ ናይ ኮንግረስ ካብቶም ፍሪ ዝበሉውን እንደተደልዩ ናይ ዲክ ደርበን ሰነተር ዲክ ደርበን መስኡውን ብምስራሕ نزناي سينير ريزولوشن 350 زبال عباس توصو غيرناينا بزح دوكومنتي بنامينا بحلفي نتنا اسرات زبل كيزات قبل علي 360 كنتن زخون اسربيتات بانجليزينيا اترجمنا نكون لاي لوكيشنو هيبنا يوم اتم اسرات كا كم عس جميرو تلكاني كم 9 حدن تجميرو
ابزي حج دحريت نسمع دلنا نقول لاي ناي بعل كبر the honorable بالشيخ ادم شعبان ناتو كدايون بفلوي እንደገና ተመዛገብ ሂብናይ ማለና مسوم كا أوروب زيت زربة نجارات سلزنة أبهيرين مو نحن قلت في الناقلنا أنت هن تحققش مش أنت هن سرح تدلينا معنات إذا دل الدوكومنتات نبكم نقلينا بزبل أبناي human right issue زملكات أبناي زي conscription mandatory زخانة corruption نايزل علماء وزمسل زي كله ده هيوم زي فلت زتوفقون هذولو بعيرة سبات ስለዚህ ሁሉም ናይ ፖለቲካ ይሁን ናይ ሃይማኖት መራሕቲ ይሁን ወላ ስግረዶ ዝተታሕዙ ጋዜጠኛታት ይሁኑ ሁሉም ፍትሐዮም ዝብል ነገር ስለዝሆነ ካብታ ተገርም ሓንቲ ነገር እንታይ ተገይራ ኣብ ናይ ኦፊስ ዲክ ደርበን ኣብ ዝኸትኩ ሰዓት ንዝተወሰነ ግዜ እቲ ጉዳይ ንደገነ ከየውፅኦ ዝብል ስምምዓት ነይሩና እዩ እሱ ካብቲ ዝገርመኩም ንሕናኡ እንዳሃለና እዚ ናይ ኤርትራ ኤምባሲ ናብኡ ይመላለሱ كتاتا حنتي زغرمتني ابزا خوفي كاد اللغاسي تحلف السومنا بزي انيري كسمعنا لهم يمصلو for some reason جن تستدلي اب جبري خوعلو سلازي قالو بو شنخ كاي قدمنا عمي حتى تمو حلوات نايزم اسات كتنغرونا تخولو دو من يدل بهوتو من مويتو زولا كتوصوم تخولو دو بزبليو زياتاتن كام تحزو هنا ملس حساب زمص تصبيمم سلازي تغبرغن نايقدن تي سينيور ريبابليكان 350 زبل كوت خيلو مالتيو بسنتر ديك دربن كوسبونسر زغبرون ادم شيف الله وتسالساي ديمقراطون شمو رسعي له خمسالكاي ስለዚህ ዞም ክልተውን ስፖንሰር ብምግባር ብኡ ትነገራት ንዓና ገዳስ ዝኮነ ኮንደምኔሽን ሂቦም ንሕና ግን ድሕሪኡን ርክባት ጌርና እንታይና ንብሎ ካብኡን ፋርደር ክንከይድ ንኽእል ኢና ገለ ነገር ከም ሓውሲ ነቲ ናይ ውልቃዊ ወይ ከዓ ነቶም ሓለፍቲ ዝምልከት ሳንክሽን ናይ ጉዕዞ ናይ ገለ ዘይኮነስ እንኮላይ ክሳብ መገዲ ናይ ገንዘብ ናታቶም ፍሪዝ ዝግበረሉ መገድታት እውን ኣብኡ ፋርደር ክንደፍእ ዝብል ከዓ ዓብድሌት ኣለና እዩ ካብቲ ዓቢ ስራሕ ዝገበርናዮ ናብ ኢትዮጵያ ከይድናውን ምስቶም ሰበስልጣናት ናይ ኢትዮጵያ ብርኽ ዝበለ ኣብኡን ርክባት ክንገብር ክኢልና ኣብ ጁላይ እቲ ካብተን ዋና ነጥብታት ዘኸይደና ሓደ ነቲ ናይ ኢሱራት ግፋ እንዳተኣሰሩ ኣብ ፀገማት ዝኣትዉ ዘለዉ እንታይ ኮን ፍታሕ ክኾን ይኽእል እዩ ዝብል እዩ ተኻለይቲ ከዓ ተኽእሎታት ነቲ ህዝብና ተሸግሮን ፋሕበትን ዝብለና ዘሎን እዚ ኩነታት ናይ ዓሰብ እንታይ ኮን እቲ ሓቂ ነገራቱ እዛ እንታይ ዓይነት ፖለቲካ ትጥቀሙሉ ኣለኹም ኣይንፈልጥን እንተኾነ ግን ናባና ግን ሽግር ጥራይ ይፈጥረልና ዘሎ ክሳብቶም ዝመለስዎም ንሃገር መናእሰያት ገገለስ ሕጅሲ ኣብቲ ማዕስከራት ኣብቲ ሰራዊት ሓዊሶሞም ኣለዉ ነቶም ካብ ኣዲስ ኣበባ ገፊፍ ብሸነኽ ናይ ዓሰብ ገይሮም ዝመለስዎም ሕጁን ተመልሶም ሰራዊት ናይ ኤርትራ ኮይኖም እዮም ዝመፅዎም ስለዚ እንታይ እቲ ናቱ ጥቕሚ ዝብል እዩ እታ ሰለሰይቲ ነጥቢ ዝኸደትኒ ኦፊሻሊ ኢትዮጵያ ዝፈልጥ ከዓ እንድሕሪ ደኣ ከም መንጎኛ ኮይንና ነቲ ክልተ ፀገማት ተፈጢሩ ዝነበረ ናይ ግሎባል ብርጌድ ንሓመዱ ዝብልን እቲ ግንባር ብርጌድ ንሓመዱ ዝብልን ንዕኦም ከዓ እንተኽኢልና ሜዲኤት ክንገብር ኢና ዝብል ብናቶም ኣፍልጦ ነዚአን ከነማልእ ኢልና ከይድና ኢና ተኻልኦት ኩሉ ሰሊጥና ከብቅዕ እታ ሜዲኤሽን ዝሓተትናዮም እቶም ናይ ባይቶ ዝብሉ ግንባር ባይቶ ዝብሉ ናይ ብርጌድ ንሓመዱ ሕራይ ኢሎምና እዮም እቶም ናይ ግንባር ዝብሉ ግን ከዛርቡና ኣይደለዩን ስለዚ ብኡ ሸነኽታ መልሲ እውን ነቲ ስርዓት ናይ ኢትዮጵያ ሂበይ ነቲ ዓቕመይ ገይረ ከዛርቡና ስለዘይደለዩ ወላ ሓንቲ ዝግበር የለን ኢለ ብቴሌፎን ደው ኢለሎም ብፅሑፍን ሂበዮም ተላእኸ ናብ ሓውና ኪሮስ ኣስፋሃ ካብኡ ከዓ ናብ ዳዊት እብራ ከምዚ በፅሖም ከዓ ፈልጥ ኮነ ተረፈ ግን ምንም መልሲ ስለዘይተዋህበና ኣብ ሓደ ክንበፅሕ ኣይከኣልናን ስለዚ ተሓቂ ከዓ ክንዛረብ በቂዕና ንሱ ከዓ እንታይ እዩ ወላቲ ነቲ መንእሰይ ካብ ኩሉ ሃገራት ካብ ዩሮፕ ካብ ኣፍሪቃ ካብ ወዘተ ዘሎሲ ንዕባይታ ውረዱ ዝብል ከምዚ ልክዕ ናይ ኣርምድ ስትራግል ተጀሚሩ ዘሎ ዓይነት ኩነታት
انت دلي خان عورت زلاف كحاز وزت زبل نغرات مسوقات حقتات كنوصو خيلنا اينا انتاي كايو ولا حنتي بايتا زبحال ناي مقالسي يلن اي نبرن حجون يلن اندحر ماتيو ግን و نحنا هون عاولنا كننكر كندلينا مالتي بحج ግን درجه حوسي ناي مأكل ገንዘብን ወዘተን يم ተጠቂመው ሙሉምበር ምንም ተመና አሳያት አኸባ ዝገበርና የምስ ኩሎም ምንም የለን ዝቦሉና ነዚኣ ነገር ሒዝና ያ ስለዚ ተዛረብና ከዓ እዚ ደይ በሃል ማዕበል ናይ ሞቃዕቲ ናይ درجة تسونامي زمسل نجارات أو رأسنا كورد كيلو كنا ترى ናይ ንፃወሮ ነገር የለን እቲ ነገር ካሃድ كيلو الله كبر جبر من البعض كسفح يخلن يتمدب ولا ونتحسكم صنحكم من زلخم مدباتكم كسفح يخلن سماعي صبغ أبيلو خرد أو زدليو ነገር ግን አሎ بحصر زبالس እስከ 3-4 ነጥብታት مين زبحلا ኣብ 2025 ዝተገብራ هذا خلت سلسلة تقصلي كم أدم كنت شحن إسرائيل شدشتن أب مدب أب سرح زلوا مدبات اللي يكون كأحد خلت سلسلة تقريبا زي حاول تلاقي مدار كشيء الرئيس بوق حدثي عبي زبالكوها ناي إثيوبيا officials وopenly transparent زخنا زربات زبرنا يعبنا جري إتي كابتزيت سالت لنا نجارات والقوات هاي عرقهم فترة الناس خدنا مسا كراب شتوهنا بصحة كم زي قالنا نتي بحرة السب تشعت بحرة السبن إذا قلت ميجر هاي مانتن أب حدا متخا كم أخلي عنده قلنا سرع سلسلة قلنا نعوز مسلكا بأفضي كوني بتكبر إزي مسلها جري constitution زبل 4 زوجاتو 9 أرتكل زلوا نسونا تصافيفنا قمينا لنا ስለዚህ ንሕና ብንሕተተሉ ኣብ ናይ ሕግን ሕጋውነትን ዝምልከትን ከምኡ ከዓ ትሽዓተ ብሄር ተኸቢሩ ተኽልተ ሃይማኖት ተኸቢሩ ኢኳሊ ብሪስፔክት ዝኸደሉ ኣብቲ ጉዳይ ከዓ ብኣፍ ዘይኮነ ኣብቲ ውሽጢ ኮንስቲቱሽን ሰፍርስ ከም ዘለዎ እዚ ከዓ ኣብኡ ከነብቅዕ ክኢልና ኢና ድሓር ከዓ ካልእ ዝገበርናዮ ኣብ ናይ ኦገስት 2024 ከቅድሚ ኢሉ ከዓ ኣብ ፌብሩዋሪ እውን ዓብዪ ሰሚናር ኣካይድና እቲ ገዛ ኤሪትራ ዝመስልን ኤሪትራ ዝጨልሙ ኮይና ረኺብናዮ ካብ ኩሉ ብሄረተሰብ ዝፀምበረሉ ካብቲ ሃይማኖት ዳርጋ ፍርቂ ዝኸውን ልዕሊ 230 ሰብ ኣብ ፌብሩዋሪ ተኣኪቡ ነይሩ ምሳና ስለዚ ኣብቲ ሰሚናር ብናይ ዙም ሰሚናር እዩ ነይሩ ስለዚ ካብቲ ንሕና ንዛረበሉ ኣጋይሽ ዝዛረብሉን ደገፍ ዝብሉን ኣጆኹም ኪዱ ክብሉና ዓብዪ ተስፋ ሂቦምና እዮም ኣብ ባይታ ከፊልኩም سمينار كتكايدو بزوم دارجا فيرتشوال إن زخون زلوا بحقيقة تاسلو زلوا حكي كان أي مقبار حساب البروغرام على الذي بتصير عشرين شدشتن خمسة كاي وناتو وده لنايو كالز قبرنايو أب جرمن بمقاد في كونفرنس ناي برجر محمدو نتي ناي بايتوز بال كونتات متحازين ناون أب وبتناتهم سمينار تصبرنا نيرنا إنا خالص قبرنايون كسب سويدن بمقاد أبتي سلام سلف التجبرة ناي كبر آدم شيخ آدم شعبان كا أبونا سويدن تساتفنا إنا أبزي كمي سلسلة التجبرة أمريكا زنبرة سلام سلفون أبون بأكل بمقاد أبون في حزب الابتناتهم سمينارات تساتفنا إنا هذا حدش نقدر introduce قبرنايون نيري سؤال تأيو National Eritrean Leadership Council زبل كأ حدش رأي متقنا لنا سواء أبزع إسرائيل شدشتنون more بكلاريتي more بسمينار مجدي تنتونهم دلينا تأيو كابتي زمس أنا يحرقوا قطعات نايك ألسي أبقى خلا إكفال نايك عمد بزع تكماتي فتير لنا في كابتي جمبار يلو أناونس زبر جزء بزع حرقوا قطعات زي نايك ألسنا مركب بخندي حرقوا قطع حليف ስለዚ ኮነ ተረፈ እታ መርከብ ኣሰመጠትን ወይ ካፕሳይዝ ኣይኮነትን ስለዚ ሕጂ ግን ልቢ ሚልና ኣብቲ ልስዕብ እታ ካውንስል ናይ ሊደርሽፕ እንታይ እያ ትፅውዕ ኩለንተን ማሕበራት ሲቪክ ማሕበራት ይኹና በርገሳውያን ማሕበራት ከምኡ እውን ህዝባዊ ማዕበላት ውድባት ሃይማኖት መራሕቲ ወዘተ ናይ መንእሰያት ማሕበር ናይ ደቂ ኣንስትዮ እንታይ እዩ حسابات انديو حدا
እቲ ዓላማና ፍሉጥ ኩልና ንደልዮ ስርዓት ንምቅያር ኣብ ጸላኢና ሓደልና ንትስኢና እቲ ኣገባባት እዩ ኣብ ክንደይ ፀገማት ዝፈጥረልና ዘሎ ስለዚ እንታይ ኢልና ንሕና ነቲ ፀገማት ኣብ ደገ ልክዕ ከም መኪናና ኣብ ገዛ ሒዝናዮ ዘይንኣቱ ኣብ ኣኼባ ነቲ ፀገማትና ክልካ ከምቲ መኪና ኣብ ደገ ፓርክ ንግበሮ ውሻጦ ምስኣተና ግን ኣብቲ ፍሩይ ጉዳይ ናይ ኤርትራ ኣብ ዲፕሎማስያዊ ዓለም ዘናድዮ ኣብ ናይ ሃገራዊ ጥቅምታት ምስ ዝመፅእ ብሓደ ኮይና ብሓደ ቃል ብሓደ ኣፍ ክንዛረብ ንኽእል ኢና ገዛና ምስ ተመለስና ግን ነናትና ገዛ ዕዮና ክንሰርሕ ንኽእል ኢና እዚ ከዓ ናይ ማንም ነፃነት ንፍግን እንታይ ደኣ ነፃነትካ እንዳሃለወካ ኣብቲ ኣድላይ ትብሎ ጉዳይ ግን መፂና ብሓደ ካብቲ መራሕቲ ናይ ኩሉ ኣለኹ እዩ ዝበለ መፂና እዚኣ ሊደርሽፕ ካውንስል ትብል እንድሕር ደኣ ሃኒስናያ እዚኣ ኣብ ዝሓለፈ ፌብሩዋሪ ኢንትሮዲስ ጌርና ነርና ሕጂ ከዓ ብዛዕበየ ነገራት ናብኡ ክንከይድ ክንደሊ ኢና ካብዚ ዝሓለፈ ዝመፀናዮ ሲ ሕጂ ንመፃኢና 26 ግን እንታይ ኢና ክንገብር ዘለና እቲ ተናፂልካ ምስራሕ ርኢና ኣለና እቲ ናትና ምትኹኻብ ርኢና ኣለና ኣብ ሓደ ይፅሕኒ ነቲ ፀላኢ ከዓ ዓብይ ሬጋሎ ዓብይ ጊፍቲ ኢና ንብሎ ዘለና እቲ ኤቭሪ ሰዓትን መዓልትን ነጥፍኦ ዘለና ኣብ ሕድሕድና ክንባላዕ ነቲ ስርዓት መተንፈሲ መገድታት ንህቦ ስለ ዘለና ሕጂ ትኩቱር ፃዕሪ ናይ 2026 ብዕቱብ ሒዝና ንሰርሓሉ ንደሊ ንኩሉ ክነዋሃድ ክንደሊ ኢና ንሱ ከዓ እንታይ እዩ ኣብ ክንዲ ኣብ ሕድሕድና ዝኾኑ ዘለፋታት ኣይ ቲንክ ታርጌት ናብቲ ስርዓት ብምግባር ማሕበራዊ ከመይ ጌርና ክንሰርሕ ከም ንኽእል ዓመት ናይ ሕድገት ዓመት ናይ ፍቅሪ ዓመት ናይ ሰላም ዓመት ይቕረ ናይ ምባሃል ክንጋገ ንኽእል ኢና ክንእረም ከዓ ንኽእል ኢና ብዝብል እዚ ከዓ ከም ሓደ ዓብ ስትራቴጂካዊ መገዲ ን26 ከዓ ንቀራርበሉ ንኽእላ እዚ ሕጂ ትብሎ ዘለካ ምናልባት ኣብ ዝርርብ ኣሎ ዲ ዋላስ ከም ሓሳብ ጥራሕ እዩ ዘሎ ወይ ኢድና ዝርጉሒ ዘሎ እሞ ንዘራረብ እዩ ዝበሃል ዘሎ ሕጂ ምናልባት ኣብታ መወዳእታ ዝበልከያ ምስቶም ከማኹም ዝኣመሰሉ ንለውጢ ንፍትሒ ዝቃለሱ ወገናት ናይ ምዝርራብሲ ኣብ ስራሕ ድዩ ዋላ ዝተገብረ ነገር ኣሎ ዲ ዋላ ብሕጂ ኢድና ዘርጊሕናስ ንፅበየኩም ኣለና ኣብዚ ሰዓታት እዚ ብርክት ዝበሉ ሰባት እውን ማሕበራት እውን መፅናና ኣለዋ ነቲ ቀፃልነቱ ግን ንኩሉ ከነተሓባብር ኢና ንደሊ ዝተርፍ ንድሕሪት ሓደ ሰብ እውን ኣይንደልን እንታይ እዩ ንምንታይ ኢተልካሲ ውዒሉ ሓዲሩ እቲ ንገብሮ ንሓልዮት ናይ ህዝብናን ናይ ሃገርና እንተደይ ኮይኑ ብሓደ ደይ ንሰርሓሉ 100% ንሰማማዕ ንብል የለና 100% ንሰማማዕ ንኽእል ኢና እንዳተገብረ እዩ ዘሎ እቲ ርክባት ምስ ብዙሓት ኦልሬዲ ጌርና ኣለና ስለዚ ቀፃልነቱ ከዓ ነቶም ተሪፎም ዘለው ሞር ኣብዚ ዝስዕብ ዘሎ ሰሚናር ናይ ፍርቂ ፌብሩዋሪ ከነካይድ ድብል ንኩሎም ዕድመ ብምግባር እምበርቲ ነገር ኣብ ፅሑፋት ኣሎ ኣብ ተግባር ከዓ ኦልሬዲ ኣብዚ ቀረባ ግዜ ክሰምዕዎ ይኹም ብዙሓት ማሕበራት እውን ምሳና ይኣትዋ ኣለዋ ሓቢረን ክሰርሓ ስለዚ ኣብ ተግባር እውን ኣሎ ክብለካ ይደሊ ማለት እዩ እዋ ምናልባት እቲ ኣብቲ ቃላት እንዲሁ ሰብ ከዓ ዘድህብ እቲ ፀገም ኣብቲ ስራሕ እቲ ቃል ኢና ኣብቲ ስራሕ ዝትግበር ግን ኣብ ሰብ መብዛሕትኡ ግዜ ኣይ ቲንክ በቲ ንኸዶ ዘለና ክሪኦ ከለኹ ኣብቲ ቃላት እዩ መብዛሕትኡ ዝድህብ እሞ እንታይ ትብል ፀኒሕካ ከነተሓባብር ንኽእል ኢና ምስ ኩሎም ንኩሎም ብሓደ ምፂኻ ናይ ምስራሕ ትብል ፀኒሕካ ነው ሕጂ ብዙሓት ከም ዝናብኩም ሓደ እቲ ሪስፖንሲቢሊቲ ተሰኪንካ ከምኡ ምባል መን ኮይኖም እዮም እዚኦም ከተሓባብሩና ባዕሎም እውን ምሳና ክሓብሩሎም ዝብል ስምዒታት እውን ክፈጥር ይኽእል እዩ እታ ክትመፅእ ትድለ ብዲፕሎማስያዊ ኣገባብ እውን ክትቅመጥ ዘለዋ ሰብ ከዓ እታ ዝፅበያ ቃል ተሓቋፊት ኮይና ትረኣየኒ ምስ ኩሎም ክንዘራረብ ምስ ኩሎም ክንዛተ ኢድና ዝርጉሒ ብመንገድና ባዕና ዝመፁ ኩሉ ክእሉ እዮም ናብኦም ከይድና እውን ናይ ምዝራብ መንፈስ እውን ኣሎ ምባል ዘይመሓሸትን ምናልባት ከምዚ ነብስኻ ከምዚ ሓቋፊ ከም መንግስቲ ኮንካ ንኩሉ ኣኪብካ ብሓደ ከተዛረብሲ እታ ትመፅእ ዘላ ሕቶሲ ወደሄላ እዩ መን ኢኻ ንስኻ ማለት ንመፃኻ ኢኻ ቅድሚኻ ዝነበርና ሰባት ኢና ብዝሕን ኣብ ክርስቲያንሲ እቲ ናይ ስራሕ ደረጃ እውን ኣብ ባይታስ ብዙሕ ሰሪሕና ኢና እሞ ነቲ ናትና ክብሪ እውን ኣብ ግምት ዘይእቱ እዩ ዝብል ስምዒታት እውን ይፈጥር ሕጂ እቲ ቃላት ከመይ ተተገብረ ይሓይሽ ብከመይ ተረእኹሞ ይሓይሽ እቲ ገንጋብ ከሎ ቅድሚ ሕጂ ኣብ
كم عن الدرجات صحكم كأمام زحتي جزء أبتقالاتي أبسرح كساب حجي سرعي وجود زخون سرح يلن وحدي أزي وحدي مستيصفات أنا بتجمع زت حكاتي تي ميدات الزارة وأنا جالس لزخونس اسمه خمي أجاك حزال أنت سجملن أنت هاي مسلك تراك ريكورد لنا كلنا نفرطين الكوس قول كلهم من متفترق هنا لو من هنا لنا هو ده حل أريو كل كهولن تاخا خطوة وا هو ده حل أريو تولد تبوق ستاي تاكونه أنت هاي رأي نحن إحنا مسوم سرحنا وين مسوم سنة تسرح أمسي حبرا سرح نقبرينا بالتي نتنا ترمينولوجي نقرأت كلمة لا أيقونة بس تراك ريكورد بلا كاجن مثلا سان حمشين عامة نيرنا نحري الكاسي ومنتهينا كناوينا what happened أجيكو تأتي زلقونتات حدش منفس حدش معرف بحدش مزاجب غيرنا مقدم قتل هندلينا ساسا حمشين عامة يتصاقعلنا نينا هنبرين خدلنا أما أبا هذا يوم مساخدهم كسرحوا ولا نابون كيد كاتيز كسرحوا أنا قرأت حرا نحن انتهينا مسلكات تي نبدا لنا انيشيتيف كان حجي سلا زين اين ورا نزيد بالراي نصانتك حليخان وت كل زدلي نصانتك حلو تاي مالتي you can buy your cake and you can eat it too ابانا مصيخاونسي اتاناتك كيك اب غزاخا زلا ابز مصيخاون تتبلع تخيليخا خمين تيلكاني وا نصانتك ملوي كابتن السخا ناي فيتشر زلك راي ማንም ዝኽልክለካ የለን ንኣብነት እስኪ ውድባት እንታይ ኢድልየ ተልካ ዋ ኣብ ናይ ምሕደራ ኩነታት እዩ ተሓይሎም ስለዚ እዚ እንድሕር ኮይኑ ተቐዳሚት ዓላማ ኸም ማላእና ተኻለይቲ ክትማላ ኣይትኽእልን እዚ ሲ ኦብቪየስ ኩልና እኮ ገለ ነገራት ኣድሚት ክንገብር ኣለና ተሰይም ነገራት ሒዝና ናይ እንክሊል ዝበልና ፍታሕ ኣይትረኽበሉን ኢኻ ስለዚ እዚ ስለ ዝኾነ እዚ ሓድሽ ነገር እዩ ብተግባር ከዓ ካልኦት ሃገራት ይጥቀማሉን እየ ከም ምሳሌ እንድሕር ክነግረካ ኮይኑ أب هاجر إسرائيل انتهى يقبروا إن كل يحوس واسيق صاب 50 حدا محبرات عليه إذا سؤال كاب حدا يمزو بهالقانق عائلة نمنتهي 50 حدا تفلا لي مدفعات عليه أب بيزنس أب حكمنا أب إيميغريشن أب حجزات أب وزتي أب كله تفلا لي محبرات يمسروا أب زا قداينا إسرائيل مستبهلت جن كل نجر وظيفهم جديفهم كل ما بقى أب حنتي موت under one voice. إذا لن كان تغيرهم قبل التعامد مزي ناي حماس أمنا غازا تسلئتات مسمتة كلهم صرحهم قريفهم نحنتي إسرائيل كلهم بحدث طويلة إذا أمن تايم تأمننا عنا أنت تبلني ببي إدنا نقرنا ندخلوا زلنا أبنا الدبلوماسي نسرح لنا as if ثلاثة إريترا زلوا الكهرب تقرب حنتي أتا إريترا زلا سلازس نتحنتس كم يجرنا بحد خوينا تماخيرنا علامات توصينا approach نقبرم نقل because أنا يخيب تحد خيدو يفرسع ويكا تحد خيدو بزعباناتو يزاربوا confusion إن الفترة اللون زلنا حدا تزعبي إزي اتخالق أنت عدلات ينفقنا له أنا أبنى تابي توبياز قبر زلو أنا حدا نقر مدبات إلي مردات هيبه يخيب بدحريو قلت خالق أمتيو كل نقرات مسجبر زون صوات بزيك العالم نعانة تحت تقوي وعلما وأندا يدل من إيه هذا يكون متعلمهم نمن تاي خمسين دا تفعت أتكم كستاي تقبرو خالق قال بقالا كوت عن كوت زنقرون نقرأ كها نسون صوات منهم بحرنا يمسرح زبهارسي بزح كستاي بالكمني بهاري بالكمني لمني منهم حيلي بالكم بقعاتي بالكم تحستوي بالكم نيشتي حالة تترخبسي انت هتكون يخو ما بحججكم تزفرح ولا تويتحج هديت بالله لكم سلازقا حجي من امتي وتحساب دي يكون التزربات ويكا من ينعس راح زبلن زلو دي يكون اسبوع بسر حساب دي نبت حسابينا خنا زنبل زلن نمبر نبت السب ندحر كنا زنبل كوينا مو كم زي عندها ترباربنا أبدو بصح نقري يلا سلازي حسابات فنقلالو هبول كسبات يزمت إذا حجي سوم حزمون يروم تزغونو مع أتوم سنة متجفلق زي كونه ده أنت حسابات كايوكم جين أبتي أدلايز هونه نهاجر قداي نهاجر إنترست بعد هنا نسرحيو إذا أدم تصح حسابنا يسمعهم سلازي ما نمتي هو زي كونه تقوم نجر جن تحساب سرعي قلده نزبلي سلازي تي خيبلونا لنا نفرح نسكف يبلنا كل جزء حسابات كل كسبات يزمت أدلاي مزخون كا إتي حزب كا
ابو يرعم ابو يعسلو مالتي سلازي سي بخمزي اي يخرد ازخ المبر هو مني وخمس دبل تلكا بوا دي امو صقم يا انا ونديكم يتامو خبل منيم تامو صاحم دبلو هو اكندو مقام انت نبالي مسلكاتي انا حجي بحفش ابتي ميديا بحفش ابتي قارس ابزح قاسل صنحنا اتلس انت يبركنا حال قينو بتسمع زرباتاتي نعخ حتى كاد لي مالتي حد انت ايو نتي استجبر افورت تمسغنو تمغسو او زنبره جيغاتات كابو تماهيركا زحاش الصحات فترك لها زحاش اندا فترك خات مص مالت مسالت كاسوس يزخو بدر حماق يكونوا صبق تلس ما بقس لك ودبات كالو نيرام اجي ولا حد كندزي عامتات غيروم ومنتهى بركيتم تخينو اتلس نعناسي انقيحمنا انا بكم بناتي even though ولا ابالوم ايخون اتلس مقام انتاي مخانو زوم ناجبها حلفا دينو منا زنورو ولدنا سي سرعات انتاي مخانو مننتو سي قليصوم لا سمت زي هلو سي نعناس محربتنا نيرو او جيغاتات نيرو دو حجيتا هذا قلت شحن عصان شدش كنقبرو زقبأنا كابت قدم حجي كنقبرو صنحنا فليز بلاسي اتي حدش ابروتش سيتي لومود قدم حجي كنقبرو صنحنا زي كوناسي بفولي نجر حقافي زخونه نجر بحاده ناي مسرح منفس كفطر زخ النجر سي حجينا ابن تخاطلو صنحناس كمزي السم كمزي تيلم كمزي تدا اخوينس we just repeating the same كسات ناو دغمناس كل وصيت كان صبلنا هون سمعنا انا حجي كابكم بليز بلنا حدش عمد حدش بروجرام إدنا زرقو حيو مش كلهم كن سارح ندلينا جيجاتات هالو أب كمزين تتراخمنا تحاشي مبال أتليس دبلوماساوي قالات تحوسوا قالات دايما حاشن مبال يتا صبوغ I think تا حتى زم صاخلي جلستيا صاخ هودي حل أريو بلخايا نيرامو نعاي مرسي زبكاني ري انت زي كوينو تقدميتي زبلقوا نعسران شدشن زلو مدبات إذا حدش initiative محجي أي نبرة أنت أي تسقماتو تلك مانم حدا زي عبل للو مخنيات initiative تبلو زال خاص انتاي إذا كويس ناي national Eritrean leadership council زبل جزا حسب initiative أمسينا لنا نسوق أنتايو كل خصاته فلو زخيل زنا خص جزا هاي كونه إذا مسجاجر منجستي ناتناون قبارة حدا جنايت كذا أيقونة. أنت رأيو كلنا نص خوينا إتحا حساباتنا نخنم ماله يوجزاتنا نخنجبر أكل كلنا. هانتي كتأمنا تخيل إذا جزازي أجن نابنت ودب A مس ودب B بحر خوينهم حساباتهم تفلالي معناته تكايدا نايتي خالصي بينجرو ما بوخ أتوكم زحسبو زتفلالي مدبات اللهم بوخ أيتي مسمعت زي اللي معنو مالتي أنا بوخ كنشجر يبلنا كنشجرو زلنا أي مجمرات نتي سرعة المغيار اللي تقالسنا سرعة كغير كاسي أبتبصحنا غير يلا قدامك كاليتي الرايت حساب كاس حزو أنا قبل لكاني جن تحققات الله يبعلم إتي وشتنا زلنا في الليات نعلم هاي قدساني they are not interested كقرمو يوم serious كاي بوستو خانيم كم هاي نيرو زي كلامه سوان تاي كل باب ما قدو سلازة هيدي أكن نقوم نقبر إذا زي ناقص جزاء نقول لا بروتيشن ولا خنك كايدو إتي مرعتي زباهل ناي ودبات ناي مرعت هايمانات يخونو ناي politician ناي برجسان محبرات ناي زباهو محبلات وزته إلكا ناي يوم مرحت متيوم أو حدا جزاء زراخبو أبغى جزاها مسكتكا أيو جزاها أخذ أنا مسيسي نجزاها دومينيت أي قبراني ويكا أنا مسي أبغى جزاها أوردرات أيبني نسخة بتاز تعم نجزاها مس جزاها في اللازم نزن كلته زغونا أب عالم دحريتها تريفنا نازل لوا أمنا دبلوماسا وعالم أب حدا هم دين متصل زفلتو they never take us serious أبتي تقمي ناي هاجر زبل anything زملكت نجارات كأ بحدا خوينا أنت نزاربيو بتزبلت نجارات كهون زغيل إذا أبغى نتقدميتي خدالك نتقدميتي سلفيناي مخيار متقمة النامة نتاناي كاليتي تبلكا which means كل باب ما قدو ناتي ود بيحيش أنا إذا شعو تحيلي نتزبي خطوة
ህዝቢ ይኽመርፀካ እታ ኢኒሽቲቭ መን ይምፅዋ ገብረ መን ይምፅዋ እታ ኢኒሽቲቭ ኣነ ምፅእ ብዘይ ቃል ዓለም ብመፅናዕቲ ዝመፀ እዩ ካብቶም ዝነበርክዎም ላቢን ፈርም ነዚ ሰጀሽን ምስ ሃብኩ ከመይ ጌርና ክነምፅእ ንኽእል ነዚ ካልእ ምስ በሉ ጠቂሞምኒ ኣብቲ ብተግባር ዝሰርሓሉ ዘሎ ገዛ ናብኡ ሰዲዶምኒ ማለት እዩ ስለዚ ኣነ ከዓ እቲ ናቶም ኩነታት ኣፅኒዐ ከም ዝሰርሓሎም ደለው ስለ ዝረኣኹ ብኩሎም ብ50 ሓዲኦም ይለካ ኣለኹ ጥራይ ኣብታ ናይ ሃገራዊ ጥቕሚ ክትመፅእ ከላ ኩሎም ኣብ ሓደ እዮም ኦኬ ኢኒሽቲቭ እስኻ ብምምፃእኻ እዚኣ ኣላ እሞ ክትብል ከለኻ ኣብቲ ፓብሊክ በቲ ሕጂ ዝኸድካዮ ኣብ ቃልሲ ብዙሕ ፀኒሕካ ኣለኻ ካብውን መምህርና ኢኻ እቲ ናይ ምቕባል ተንደንሲ ኣሎ ዶ ትብል ኦኬ እቲ ከምታ እስኻ ዘምፀኻያ ዝሓለፈ ድሕርቲ ሰሚናር እውን ዳርጋ ብሙሉእ እንተን ውድባት መፅአን ነይረን ብዘይ ቃል ዓለም ነታ ዝተዘርበት ነገር እተን ገገሊአን ያው ከምዛ እስኻ ዝበልካያ እስኻ እንታይ እያ ንሕና ንበዝሕ ንሕና ድፀናዕና ኢና ወዘተ ዝብል ነይሩ እዩ ብዘይ ቃል ዓለም ሰሚዐ እየ ኣይተሸገርኩሉን ምህላው ዘይፈልጥ ኣይኮንኩን ኣብዚ ውድባት ክትግረምሲ ናይቲ ስርዓት ጠባያት ካብ ኣፍልጦ ካብ ዘለኒ 77 ኣነ I was well aware ህዝባ ግንባር ንገደል ሒዝና ከም ዝኣቱሲ ብእዋኑ ፈልጥ ነይረ እንታይ ዳ ፀገም ተፈጢሩ ተልካና ከዓ ኢሚዲየትሊ ከምዚ ሕጂ ሎሚ ንጎኒ ሰፊሕናያ ዘለና እንደይ ኣብ 50 60 ማሕበራት በፅሕናያ ዘለና ሲ ማይ ጋሽ ክልተ ሰለስተ ከለዋ እዩ ኣይፋልን እንታይ ተደባእሰና ዘሎ ክብል ዝኽረምኩ መሪሕነት ምዃኑ ባእስና ከዓ ፈልጥ እዚ ክሕባእ ዘይክእል ሓቂታት እዩ እሞ ንቃለሶ ዘለና ንህዝቢ ኤርትራ ሲ ንክንመርሕ ድዩ እዚ እንድሕር ኮይኑ ስራሕና እውን ወላ ሓንቲ ኣድማዓ ክኾን ኣይክእልን መን ምስ በለካ ኢኻ ትመርሕ ተይልካኒ ይሰማዕ እቲ ህዝቢ ንሕና ሓራ ነውፃዮ እሞ እቲ ህዝቢ ናቱ መደባት ከካይድ እዚ ኩሉ ዝሓለፍናዮ ሽግራት ክንከሓስ ክንክእል ኣለና ነቲ ህዝብና ክንከሕሶ ማለት እዩ ስለዚ እቲ ፀገማት ናይ ብሓቂ ንመሪሕነት ስለ ዝተደለየ ኣቶም ሰባት እንዳሓተትኩ እዩ ኤቭሪ ኣኼባ ዝኣተኻዮ ተፈናቂልካ ትወፅእ ኣብ ኣዲስ ኣበባ ተገይሩ እዩ እዚ ናይ እንታይ ኢኻ ትብሎ ዋዕላ ናይ ክስታይ ትፈልጦ ኢኻ ፀቢቕካ ኣብ ኢትዮጵያ ተገብረ ኣብ ሱዳን ኣብ ኬንያ ኣብ ኩሉ እንታይ እታ ዘይተሰማዕ ትብል ሕብእቲ ገዛ ነገር ግን ናይ ስልጣን ህርፋን እዩ ዳሴት ካል የብላን ዋና ናይ ስልጣን መደብያ እሞ እዛ ስልጣን ዳ እሞ ከመይ ጌራ ክትመፅእ ስሳ መራሒ ክትገብር ትኽእል ኢኻ ሓደ ሰብ እንዲ ክመርሕ ንምንታይ ኢና እቲ ሓላፍነት ነቲ ህዝቢ ንቦ መጀመርያ ግን ነቲ ህዝቢ ሓራ ነውፃዮ ነቲ ሃገር ሓራ ነውፃያ ስለዚ እዚ ተደፋፈነ ሓቅታት ደፊንካ ብካልእ ምክንያታት ከተምፆ ይትኽእልን ኢኻ ምክንያቱ ህዝብና እውን ፈልጦ እዩ መን ኣሎ እዩ ዘይፈልጦ እንታይ እዩ ደባእሰና ዘሎ ሲ መን እዩ ዘይፈልጦ ስለዚ እዚ እንድሕር ኣፍልጦ ኣለና ንተዓራረ ፅባሕ እግዚኣብሔር ዝመረቆ መራሒ ደይንፈልጦ እዩ ክመፅእ ዝኽእል ኣብ በትናተይ ርእቶ ማለት እዩ ስለዚ ነዚ ዝቀደመ ንግበር መን ኢኻ እስኻ ካበይ ኢኻ መፂኻ እንታይ ኢኻ ኢልካ ወይለይ ክመፅእ ኮይና ንፅበዮ ፅባሕ እኮ ደቅና እኮ እዩ ተቐበልቲ ናይ ዝሃገር ኣበይ ነርካ ዲና ክንብሎ እዚ እኮ ተግባር ኣግባር ኣይኮነን ነዚ ኩሉ መንእሰይ ኣብዚ ዝሳተፍ ዘሎ ኣበይ ነርካ ንሕና ኢና ሓላፍነት ክትብሎም ይግባእካ ድዩ እንድያም እቲ ዘለካ ማዕድናት እቲ ዘለካ ኣፍልጦ ከተተሓላልፍ ክትክእል ኣለካ ብእግዚኣብሔር ኣምላኽ ናይ ብሓቀይካ እየ ዝብለካ እንድሕር ዛ እቲ ክእለትና ክንተሓላልፎ ዘይንክእል ኮይና ኣይፋልን ኣነ ክመርሕ ኢልካ እንድሕር ትሓልም ኣለካ ንሱ እዩ ንኩሉና ስታክ ጌርና ዘሎ ስለዚ እቲ ሓቅታት እውን እንዳተዛረብካን እንታይ እታ ተምፃ መኒቲ ሓሳባት ኣምፃ ሓሳባት ሞ ኩሉ ግዜ ክመፅእ ኣለዎ ሓድሽ ሓሳባት ክመፅእ ኣለዎ እቲ እንታይ እታ ነጥበይ እቲ ባህሪ ናይቲ ሚድያ እቲ ባህሪ ናይቲ ደንበ ተቃውሞ ኣትሊስት ንክንፈልጦ ስኡ ኩሉ ግዜ ረኺብና ኣለና እሞ ኣብ ሓድሽ ምዕራፍ ክንኣቱ ተኮይና ኣብ ሓድሽ ምዕራፍ ሓድሽ ዓመት ይኣቱ ስለ ዘሎ ሲ ቅድሚ ሕጂ ዝነበረ ኦልድ ፋሽን ወይ ኦልድ ካይዳ ኦልድ ተሓሳስባ ተሪፉ ብጀንውን ብውሽጢ ልብኻ ኦኬ ነቲ ዘሎ ፀገማት ገምጊምና ነቲ ዝነበረ ኣካይዳና እውን ገምጊምና ብሕጅስ ብሓደ ንክንራኸብ ሲ ማእከላይ ግራውንድ ንፍጠር ተኮይኑ ኩሉ ሰብ ኣብኡ እቲ ዘለዎ ዓቕሚ ኣብኡ ከፈስስ ይኽእል ኣትሊስት ወላ ብሙሉእ ልቡ ወላ ይምፃእ
ክከታተሎን ኣብኡን እጃሙ ከበርከትን ውን ይኽእል ንሕና ግን እዛ ኢኒሽቲቭ ኣምፂና ተዳኢልካ እሶም ኢኒሽቲቭ ውን ኣምፂና ተዳኢሎም still the same ነገራት ይኽመፅን በፍሉይ ውፅኢት ዘለዎ ነገርስ ኣይክመፅን እቲ ምግባርካ ስኻ ፅቡቕ እዩ እሶም ግን ብኸመይ ይርእይዎ ውን ኣብ ግምት ክኣቱ ዘለዎ እዩ ሕጂ ትደክም ኣለኻ ከማኸ ኣመሰሉ ወገናት ውን ይደክሙ ኣለዉ እሶም ናትካ ከም ኣይንታዮምን እስኻ ናቶም ኣይንታዮምን ተደኣ ኮይኑሲ the same ይድገም ዘሎ እሞ ትምምፃኻ ኣይኮነን ፅላእ ዘሎ ኣምፂኻ እዝን ንግበር ንኣብነት ሕጂ ለሰይ ኩልኻ ተቓላሳ ኢኻ ናብቲ ዝቕፅል ሕቶይ ክኣቱ ስለ ዘለኒ እዩ ማለት ግዜ ኣዋጅ ግንባር ብርጌድና ሓመዱ ዝወፅእ ኣብ ሓድሽ ኣብ ውሽጢ ደለይቲ ፍትሒ ብዙሕ ዘይምቅዳዋት ነይሩ ብፍላይ ኣብ መንጎኹምን ኣብ መንጎ ብርጌድና ሓመዱን እዚ ንቓልሲ ሓጋዚ ዶ ትብል ምናልባት ሕጂ ትብሎ ዘለኻስ ንድሕሪት ተመሊስካ ተሪኢኻስ the same thing እዚ ሕጂ ትብሎ ዘለኻ ውን ክድገም ውን ይኽእል ምዃኑ ዝተፈትሐ ነገር ስለዘየለ ማለት እየ ኣብ መንጎኹምን ኣብ መንጎ ብርጌድና ሓመዱን ሓደ እንታይ እዩ ተፈጢሩ ካልኣይ ከምዚ ዓይነት ነገራት ኣብቲ ደንበ ተቃውሞ ብሓፈሻ ከዓ ኣብቲ ቃልሲ ብሓፈሻ ከዓ ነቲ ለውጢሲ ደራኸዲ ዋላስ ሓሳይ እንታይ ተገብረ ሓይሽ ትብል ብክልተ ዓይነት ገይረ ክምልሰልካ በቲ ዋና ነገር ሓሳይ ይብልኣነ ግን ተዓደልካዮ ነገር ከዓ ናይ ግድን ክትቅበሎ ኣብ ቃልሲ ሓርጎዝ ቆፃሎ እዩ እዚ መርከብ ናይ ቃልሲ ለካ ብክንደይ ሱናሚ ብክንደይ ወይፍ ዝሓለፈ እዩ እንኳዕ ዘይጣልናይ ዝብልኣነ ኮነ ተረፈ እዚ ከምዚ ወዲ ከምዚ ክጋጠመካ ይኽእል እዩ እዚ ግን ኣብ ብጣዕሚ ፅንኩር ክብረት ዘይብሉ መዓት ዘለፋታት ዘዘይድሊ ነገራት እንዳተገብረ ብዙሕ ነገራት ክሃስኽ ኢሉ እዩ መስሓቅ ናይ ህግደፍ ክገብረና ይኽእል እዩ እዚ እቲ ሓደ ሓሳይ ኢለ ዝወስዶ ካብ ኩሉ ሕማቃት ዝተጋጠመ እቲ ዝሓሸ ነገር ከዓ ከልዕል ይደሊ እያ what about the positive side of it እንታይ እቲ ፖዚቲቭ ተልካኒ እዚ ነገር እዚ እንኳዕ ሎሚ ተገብረ ይብል ኣነ ካልእ ዓመት ዶ እንተንፅበዮ እንታይ ምዃንና ክልተ ዓመት ተንፅበዮ ምክንያቱ ድሕሪ ኣነ ሓደ ነገር የበላሽ ኣለኹ ብእዋኑ ክነገረኒ ፅቡቅ ሒዘዮ እዚ ከዓ ገለገለ ኣብቲ ቃልሲ ውሽጢ ሲ ናይ ሎም ተፈጥረ ኣይኮነን ግንባር ኢሎም ስለዳወጂ ይኮነ እዚ ነገር መፅኡ እዞም ሰባት እዚኦም እንፈልጦም ኣክተራት እዮም እንፈልጦም ሰባት እዮም ቅድሚ ሕጂ እውን ኣብ ክንደይ ትራክ ረከርድ ኣሎ እዩ እንታይ ተጋጢሙ ከምዚ ዝተሸፈነ እንቋቑሖ ናይ እንቋቑሖ ሸል ወይ ከዓ ከምዚ ተኸደነት ኣራንሺ ወይ ትፋሕ ከይከፈትካያሲ ትውሽጢ እንታይ ከም ዘሎ ይትፈልጦና ኣብዚ ሰዓት እዚ ግን ትውሽጢ እንታይ ምዃኑ ክንፈልጥ ኢልና ስኻ እንታይ እዩ ውሽጢ እንታይ እቲ ውሽጢ እንደ ከምፃልካ ሕምቶ ናይቲ ውሽጡ ግን ብቀዳምነት ነቲ ብርጌድና ሓመዱ ብዙሕ ተስፋ ዝሃበ ንብዙሓት ሰባት ንሕና እውን ቀሪብና ምስኦም ሰሪሕና ኢና ክሳብ እቲ ናይ ፈለማ ብርጌድና ሓመዱ ሲምፖዚየም ዝነበረ በዓል ካፕቴን እንዳሃለዉ ኣብቲ ናይ ቴክሳስ ምስኦምን ተፀንቢረ ነይረ እየ ብድሕሪኡ ብዙሕ ስራሓት ብፅሑፋት ዲ ብወዘተ ነቲ ዘድሊ ይተሓባበር ነይረ እየ ንሕና ኩሉ ግዜ ንኣምኖ ክንተሓባበር ዳ እምበር ገባሪ ሓዳጊ ናይ ብርጌድና ሓመዱ ይኮና ኣብቲ ውሽጢ ኣቲና እውን ጠልቀፍ ከፍ ከይንብል ኣብቲ መሪሕነቶም ከምደይና ኣቱ ዘሲ ጉሉፅ ዘረባታት እዩ ነይሩ በቐና ሸነኽ ማለት እዩ ካልእ እንታይ ርኢና ብርጌድና ሓመዱ ክገማማዕ ርኢና ኢና ኣብቲ ፈለማ ኣብ ናይ ጀርመን ዝተገብረ ማለት እዩ እቶም ናይ 20 ዝገበርዎ ሰሚናር እቶም ናይ 16 ዝብሉ ዝገበርዎ ሰሚናር ኣብቲ ዕርቂ ገለ ሰባት ነይሮም እዮም ገሊኦም ከዓ ብሸለል ኣብኡ ኣቲኻ ሓደ ነገር መሪሕነት እንታይ ይመስለካ ኣብ ግዜ ሕማቕን ኣብ ግዜ ፅቡቕን መፂኻ ክትኣሊ ክትክእል ኣለካ ህዝብኻ ተታዕርቅ ክትፍትን ኣለካ እታ ነገር ክትግበር ኣይተኻእለትን ተፈላለዮም ማለት እዩ ስለዚ ገለገለ ፍልልያት ኣብቲ ውሽጢ ናይ ግሎባል ወይ ከዓ ኣብቲ ውሽጢ ናይ ዩሮፕ ዝነበሩ ፋሕብትን ክኣቱ ጀሚሩ እዩ ኣብዚ ናይ ኣሜሪካ ኸ እዎ ኣብዚ ናይ ኣሜሪካ እውን ተገማሚዖም ዘይቀልዓሎም እዚ ከዓ ልክዕ እቲ ግንባር ኢሉ ምስ መፀ ኣብዚ ዘለኽዎ ከተማ ዝነበረ ባእሲ ናይ ቃላት ብጣዕሚ ዘሕፍር ዘሰክፍ ነገራት እዩ ነይሩ እንታይ ከምፅይዎ ተንብል ብሰንኪ ቁሩባት ኣምቢሽስ ዝኾኑ ሰባት ብሰንኪ ቁሩባት
سب علامة يزبلو ماني تعلامة أنت أيو حجو أنت هنا بقى نحن عيناتي مرحتي مني تواجه غفيلو تل كان تمنا أساتيو تمنا أسات واجه نقدميت نداسرت كيوم نسخة بدحريت كوين كا تحلوهم زنبركا حجو أنت هنا مستوجد أبقى شجراتهم مسبوعون أكن بتجوزهم حس كتعدم وتعاد كبرنيكا كتحجزهم يخاط كينيركا نات كالي جنبار قبل علي برجيرنا حملو أبغى سباق كبر كله تأواشي أبغى تسرت جزا كال سرت قبل عليو كجبري تفتيني أتمنى أسيت كأفعلني له إذا مستقبره نحنا منهم زبلنا ينقري له انتهي لا تقاتل منا إتهم نعد سواز الله بايتو برجعنا حمود زبلو حجز كمان حكي تاني وتعيب تحرنا له يفرارنا له شجمات زي مستبحلنا نحنا كم أخلاي مسجاجري منجستي كم أخلاي عندي أبشجرنا هزبنا كيدنا لنا أبتا يتبقى زقط قوة جزء إذا نقدر زيا مش أمتأكيبه شجراتهم كفلت كيله سلازم نتاج شجري برهان غيره بربي دحريون مسأ نحنا هنمرحكم نحنا هنقويكم وجهة زبل نجارات أي نبرة أنت هذا أخونا بقى قلتفك أب ديفنس بمئتها قلتفهم نزي مسجاجر منجستي بقى بحلنجي بيمانن بتسجامن نزي مدبات بحلفي أب جلوبال زبل زجر مكاسي نخوسف تحسب كله أنا دارجة عم تقدم من تايب النيرة برجعنا حمودو زمن أسياد تتنقل خفاف لهم كخفاف لهم بس أقعد عم حجون كله زلنا فرحي إذا يوم بزيك العالمون كرات مؤمن منهم ندحرت كم زي بالقرية اللوحي مغنياتو تجمع زلوا زرباتات دسكفيو زي زرب زلوا نقراتات بتعمي زقرميو سلازي يتحكم قوع نقدميت مسح انقوع ترأي انقوع فلتوهم نتي مني بدل زقبر أبز قالسي شم كي توعفو إذا قولوا نزخونة قلاساي متصرف انت هم تيوي ماني زي تتصرفي ماني زي تتقربي انت هاي نمخواني شكر كان محبا أديو ويس نايبا حكي أستمرو زهبو تزلفهم عبيت مغرز زهبو تزلفهم محبرات بستفل علي نقر زمسات تزلفا نحنا تراينا خالي بايتا كتصورو زي القالسي بجيكا جنبار برجيرنا حمودو درجات تبصحو سلازم نهي لك تمتفنان او ادي سبا زتغبرن احنا زمصنا يكون من دايم تيو جنبار امتيو مستمناسات مناسات امبي لمو امبي سلازبولوم كا زغلو تحت متي خسابا باسر بيت احلف كما هب زي العالم ثم مناسات سومن يزراربوم يمنتم حلفتنا اللي اسيرهم تبل سومي مسيرهم زي العالم أنا شم كي توعخو هو نسمي مسيرهم من حسي هاي بالليل معناته من تايو كنت أنا سموه أفلتوا قدمتهم من أساد أنا بنيرني فلتوا إذا نقرأت خمس كتاب كمتي نايز حالة في فلس ناي مجمع يا جزء ترجع عمتن نجير له عمت هاي جبرني يخطأ شدش شو عطور حبي له هوني تشعو جزء مفرعات نيري بقادي هذا كان تايو نغي يكبو منم تقاومنا يكسات نغي قبرو قال زبل وقتا متيمكم زراربو ماني فلت نيري سلازي تا نغر جن اب تكبار سب صار زبل نغرات اي تغبران ابز خلا اي مغددين بغادي بعل كيروس اسفا وتي دغ بغادي زرب نيرو ابزناي سلطان شو كساب نظام ودات مستسرعات يوم ندابل كان تاي مالتي مستسرعات مالت زكو تافافي نغر كوي اب كالي شغرون كاتو زخولو كوي حجي وانت هنا يفكروا لهم ينزلوا زقدفوهم اي مسلنني نحنا خم اريتراويان قدسات حليتي كتا اسر بيت نسوم تراي هون انت اسيرهم والله كيروس تاسيري يفلتيو داويد تاسيري يفلتيو زي فساي تاسيرو يفلتيو صموئيل تاسيرو يفلتيو زيم كاتم راحتناي جنباريوم سلازي نعاوم نحل يلوم هنا نحتت مرسم هاب ابي منا من ياسيركم نمن تعرفون تاسيركم كما يجركم تفتحكم من يتوحس كوينكم دابنا نحتم كوينا لونياتو تحقي ابتا قدميت كتمصق تقلالو መልስ ነዚአውን በጭራሽ አይዛርቡንም እንበር ነሶሙን ተአሲሮም ነሮም ኮታዚ አንደይ ኪኔማዲዮም ሰሪሖም ባዕሎም ወይ ካናይ በሐቅዲዮም ተአሲሮም ትመሳሮም ፈልጥ ይፍጠለኒ እዙን ሽዕን ሽዕና ፈልጥ ቂልና ንምንታይ ቤተሰብ አለው ናይ ክንደይ ሰባት ስለዚህ
እቲ ጉዳይ መንጌርዎ ተዝኮይኑ ባዕሎም እንቶም ኣዳት ዓዊሎም ይነግሩ እዮም ንስቶም ናይ ፀጥታ እውን ይራኸቡ እዮም ወላ ሓደ ንሶም እዮም ኣትሒዞም ኢኹም ሕጂ እውን ካብኦም ተጠንቀቁ እያ ተመልሲ